کوکمون دو سول دو هست. سیم اول برابر با سی انگلیسی در تیونر کوک شده. در این قطعه سی بمول لا کورون و می بمول داریم. میگیم سکوت سی دو ره ره دو ره. گلیساندو میدیم به سمت لا بمول لا سول فا می ره دو فا می ره. لا بکار لا سی دو دو ره دو سی دو سول فا می ره دو سی دو ره دو سی دو. میریم سراغ سی میگیم سی لا سی. سی رو میزنیم انگشت سوم، سی رو میکنه. بعدش لا سی راست چپ دو دو. اینجا همین کار انجام میدیم دو دو سی دو ره دو ره می. حالا از لا میگیم لا لا سول لا سی لا سی دو دو سی دو ره می می دو دو لا لا ره ره سی سول سول دو دو لا لا فا فا سول سول بم سول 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 بم سول. سکوت سی دو ره ره. سی دو راب داشتیم ره ره فا ره دوم هم دو راب. سی دو ره ره میره دو دوم میاد رو سی دو سی لا دوم میاد رو سول سول لا سول فا سول. سی دو ره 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 فا ره. سی دو ره ره سول. سی دو ره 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 می فا ره. دو سی ره تریل دو سی لا دو تریل سی لا سول لا. سی دو ره سول سی دو ره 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 می فا ره دو سی ره تریل دو سی لا دو تریل سی لا سول سی لا سول فا سی لا سی. لا به کار شد. حالا لا کورون دوباره سول لا فا سول فا سی لا سی سول لا فا سول فا سی لا سی دو لا سول فا. اینجا دو رو که ریز دادیم گلیساندو میکنه به سمت لا دو لا سول فا فا سی لا سی سول لا فا سول. البته دال سینی رو میبینیم برمیگردیم به دال سینی اول تکرار انجام میدیم و بعد میگیم لا سول فا می ره دو ره